السلام علیکم گلیں چاروکاں، ما شمئے ہوسٹ مومل زینب وش اتک کناں شمارا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ مروچی جو استے چار دگہ نوکیں وزراء صوبائی کابینہ ءِ توکا، نگران کابینہ ءِ توکا ہوار کنگ بوتگاں اور اے جو چار نام ہاں باز انٹرسٹنگ نام اش، انت توکا نوابزادہ جمال رئیسانی، ایڈووکیٹ امان اللہ کنڈرانی، میر محمد خان جوگیزئی اور سردار اعجاز جعفر۔ اے چاریں نام جو استے دگہ ایڈ کنگ بوتگا اور اشانی جو استے حلف برداری مراگش برجم دارگ بوتگ۔ گورنر جو استے ولی کاکڑ صاحب اشانی حلف زرتگ اور اے کابینہ توکا ہوار کنگ بوتگا۔ نگران کیئر ٹیکر سرکار ہمے امید کنگ بوگا ایں کہ اے جو استے 3 ماہ یعنی جو 90 جو آئینی مدتی 90 روچے ایشی چہ سرگوست بیت کاں، چیا کہ جاتے جاتے جو سرکار بوتا، شہباز شریف سرکار یا اتحاد سرکار بگوشیں، آیان ہمے گوشتہ کہ نوکیں جو مردم شماری ہمائی سرا الیکشن کنگ بی۔ اگر جو نوکیں مردم شماری ایشی نوٹیفیکیشن شنگ بوتگ، گڑا نوں حلقہ بندی بی اور حلقہ بندی بعد آئی سرا الیکشنز بینتی۔ نوں حلقہ بندی واسطہ الیکشن کمیشن جیسے یک مدتے لوٹتا اور آئی ہمے گوشتگ کہ جیسے 6 ماہ لگت کاں اور 4 ماہ صرف حلقہ بندی لگت کاں، 2 ماہ الیکشنز تیاری اور الیکشنز لگت کاں۔ یعنی امید ہمے کنگ بوگا ایں جو کہ نگران سیٹ اپ یا کیئر ٹیکر سیٹ اپ یا ادارکی سیٹ اپ بگوشیں، ایشی مدت جیسے دراج کش بوت کاں۔ جو اے نام ایڈ کنگ بوتگا، چی میرٹ سرا جیسے ایر کنگ بوتگا اور اشانی قلمدان تنیگتا ہچ وضاحت کنگ نہ بوتا۔ نوں مارا جیسے نواب غوث بخش باروزئی صاحب مارا جوائن کنتی اور آئی وت نگران سیٹ اپ جیسے نگران وزیر اعلی بستار آئی وتی جیسے کارکردگی وتی ذمہ داری پیلو کتا اور بلوچستان تہا جیسے آئی گوما گپ و تران کنی جو اے کابینہ توکا چار وزرا دگہ ایڈ کنگ بوتگا۔ شانی چی میرٹ بیسز بیاں اور آئی چی لگی چی قلمدان آیانا دئیگ بیتیں، چونکہ من شمارا نام گوشتہ نوابزادہ جمال رئیسانی، ایڈووکیٹ امان اللہ کنڈرانی، میر محمد خان اور سردار اعجاز جعفر ہوار کنگ بوتگا۔ مارا واجہ جوائن کتا، یہ وش اتک کنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ نواب صاحب، باز باز منتوار شما وتی قیمتی وقت داتی۔ واجہ جو چار نوکیں نام ایڈ کنگ بوتگا، شما چی سمجھی چی میرٹ بیسز آنی سرا اے نام ایڈ کنگ بوتگا اور جو آنی نگران کابینہ یک جوڑ بوتگ کمپلیٹ، ایشی شما چی گندی کہ اے وتی مدت جو 90 روچے یا ایشی چی گیش بھی مدت شت کاں؟ شمئے باز مہربانی بی بی۔ چون انت کہ نگران کابینہ ءِ واسطہ ہچی اگر چی گوشنت رولز اینڈ ریگولیشنز نہ انت جی، ہر کس کہ ایشانا چون کنت نہ جی، مطلب چوز کنت، ہمائی ءَ وتی جند ءِ مطلب چی گوشنت تعلقات انت یا دگہ پولیٹیکل یا سوشل یا انچون انت صاحب۔ جی۔ تو بہرحال نگران حکومت ءِ تھا، نگران حکومت ءِ تھا ہمیشہ انچون بینت، ٹھیک ہے سر؟ جی۔ تو کہ چار وزیر شما گوشت ات، اے بوت کہ استیں سیاسی بیک گراؤنڈ استیں جی، ایشانی و دگہ چی گوشنت، یک سیاسی اسٹانس ہم است ات جی۔ بہرحال ما انگریز گوشت کہ مطلب action speaks louder than the words۔ اگر ایشان اے کار کن صحیح برابر ملک ءِ واسطہ، صوبہ ءِ واسطہ، بلوچستان ءِ عوام ءِ واسطہ تو ٹھیک انت جی۔ ما نہ گنداں۔ One man's food is other man's poison گوشنت بی بی۔ جی۔ تو ہو سکتا ہے مارا کسے ءَ گو، چے گوشنت جی، حب بی، کسے ءَ گو مارا چے پرابلم بی تو ما چون گوشاں۔ تو مئی خیال ایش انت کہ مطلب لیٹ دم ورک، ایشانی کار ءَ بگندین، لیکن مارا اندازہ است کہ چون اے کار ءَ کرت کنت جی۔ ایشانی مطلب باید حق ءَ ہمیش انت اے کار برابر بکنت، بلوچستان ءِ واسطہ، بلوچستان ءِ نیک نامی ءِ واسطہ، بلوچستان ءَ را باز ما چی گوشنت جی ناکام کت وت دگہ کسے نہ۔ ما اے بس ہر کسے ءَ را ذاتی طور ءَ زاناں جوانی ءَ، لیکن ایش انت کہ ما مئے پازیٹیو اور نیگیٹیویٹی مارا باز معلوم انت جی۔ اللہ بکنت کہ آتن سیٹا اور کار اگر کرت بلوچستان ءِ واسطہ تو کامیاب بنت جی۔ اور مارا باز چی گوشنت خیال نہ انت کہ واجہ شما وت سابق نگران وزیر اعلیٰ بوتگے، شما چی سمجھے کہ چی ریسپانسبلٹیز اشانی سرا بینت اور جو 90 روچ اشانی واسطہ تعین کنگ بوتگا، اے 90 روچانی توکا کوئی انچی کارکردگی یا کوئی انچی چینج آرت کنا یا اشانی جیسے ریسپانسبلٹیز اور اتھارٹیز لمیٹڈ آں؟ اتھارٹیز اور ریسپانسبلٹی بی بی ما گندگا ہوں کہ اے نگران حکومت کیا تھا ایشانی باز داتگ بوت، ٹھیک ہے نا جی؟ اور 90 روچ مارا اندازہ نہیں کہ 90 روچ تا اے نگران حکومت کار کرتا کنت جی۔ بہرحال ما کوئٹہ تے آتون تو ہمودا مارا کس گوشت کہ اے حکومت کہ استے 8 ماہ واسطہ استے، کس گوشنت کہ دا باز لمبا نگران حکومت ہے جی۔ بہرحال ما اے سوچ کناں کہ یک روچے واسطہ مگر کسے آئی اور صحیح کار کرت، آئی مطلب فائدہ است جی۔ اگر ایشانی ذہن تا ہمیں گپ است کہ کار کنگی انت بلوچستان واسطہ، وداؤٹ ٹیکنگ سائیڈز، مطلب ایش انت کہ کسی خیال نہ کنے، لیکن عوامی حقوق تو خامخا دے، ہر کس کہ است شمئی دیما ہمائی کار تو انچن کنے، انچن کہ وتی جندے کار کنے، پدا تو کار بی۔ بہرحال ویٹ اینڈ سی والا معاملہ انت، بگندی کہ چے بی جی۔ جی واجہ، باز باز منتوار۔ مئے گوما نواب غوث بخش صاحب جو استی گپ و تران کنگا بوتا، آئی ہمے گوشگ بوتا کہ مارا چانس دئیگ لوٹی اور چاری کہ اے چے کارکردگی جو استی سرانجام دینتی۔ اگر اے بلوچستان حق توکا کار کننتی گڑا وہ بہترے اور بایدی کہ جو استی مارا ساری چی جج کنگ نہ لوٹی اور آئین اگر ورک اسپیس اور ورک اتھارٹی اور ریسپانسبلٹیز گون با اور بلوچستان حق توکا کار کننتی گڑا اے باز بہتر نام جو استی بیت کننتی۔ اور آئی ہمے بھی گوشت کہ کوئی میرٹ نہ بیتی، چوز کنگ بنتی۔ اور جو نام چوز کنگ بوتگاں، آیانی یک برے پدا شمارا گوشاں، آئی استی نوابزادہ جمال رئیسانی، ایڈوکیٹ امان اللہ کنرانی، میر محمد خان جوگیزئی اور سردار اعجاز جعفر۔ اگاں وتی سورسزانی گوش بداری گڑا ہمے بوتگ کہ نوابزادہ جمال رئیسانی ءَ جو ساریگا کیبنٹ، نگران کیبنٹ بنائینگ بوتا، آئی توکا بھی آئی نام ہوار کنگ بوتا، لیکن آ عین جو حلف برداری والا روچ بوتا، آئی ءَ معذرت کتا بوتا اور کابینہ ءَ جیسے ہوار بوگا چہ آئی ءَ مکن کتا بوتا، لیکن انو ما گندی کہ پدا آئی نام دیما اتکا اور آئی حلف برداری جیسے مراگش بوتا اور آئی ءَ جیسے کیئر ٹیکر کابینہ حصہ بوہگ ءِ سرا رضامندی ظاہر کتگ اور حصہ جوڑ بوتگ۔ نوابزادہ جمال رئیسانی اور امان اللہ کنرانی صاحب جو کہ ایڈوکیٹ اور جو سابق بار ایسوسی ایشن سپریم کورٹ ءِ صدر بھی بوتا، آئی بھی جو استے اے کیبنٹ ءِ توکا ہوارے۔ مارا حاجی فدا حسین دشتی صاحب جیسے جو کہ راہشون بلوچستان نیشنل پارٹی ہے، جس نیشنل پارٹی چی آئی تعلق دارے، آئی وش اتک کنیں مئے پروگرام۔ السلام علیکم حاجی صاحب۔ واجہ شمارا مئے توار کائیگے؟ ما کوشش کنی کہ دوبارہ حاجی صاحب ءَ جیسے کال بکنی اور آئی بھی جو چاریں نام ءَ دی چار نوکیں وزرا جو کہ ہوار کنگ بوتگاں، آئی چی موقف ءَ من چو شمارا سرپدی دئیگ ءَ کہ نوابزادہ جمال رئیسانی جو استے آئی نام سارگی کیبنٹ ءَ ہم ہوار کنگ بوتا، لیکن آئی عین حلف برداری والا روچ آئی سیٹ ہم ریزرو ایر کنگ بوتا۔ لیکن آئی ءَ عین جو استے حلف برداری والا روچ ءَ معذرت کتا اور گوشتہ کہ ما کابینہ ءِ حصہ جوڑ نہ باں۔ لیکن انو ما گندی کہ اے کابینہ ءَ ہوار بوتگ و حلف برداری مراگش ءَ بھی آئی ءَ بہر زرتگ اور جو استے پیپلز پارٹی ءَ چہ نوں آئی ءِ تعلق ایں۔ نوابزادہ جمال رئیسانی صاحب، امان اللہ کنرانی صاحب ءَ کئے نہ زانتی، آئی ءَ جو استے بطور سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر ہم وتی جیسے ذمہ داری سر انجام داتگ۔ میر محمد خان جوگیزئی، سردار اعجاز جعفر۔ ادا زوری گونڈی بریکے، بریک ءَ پد ما جستے وتی گیسٹ ءِ گوما ہمراہ بئیں اور آئی گوما گپ و تران کنیں۔ مارا بدیے اجازت کہ کسانکیں بریکے زیریں۔ وش اتک کنگ گل راج مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ یک رندے پدا مارا جوائن کتا حاجی صاحب ءَ، یک رندے پدا آئی ءَ وش اتک کنیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، چار نوکیں نام جیسے دیما اتکگاں اور آیاں حلف برداری مراگش ءَ بہر زرتگ اور کابینہ ءَ ہوار بوتگاں۔ چی گوشی شما اے بابت ءَ؟ اور یک دگہ بھی گپے کہ نوابزادہ جمال رئیسانی صاحب جو استے، آئی ءَ ساری ءَ بھی کیبنٹ ءَ ہوار کنگ بوتا، لیکن آئی ءَ عین وقت ءَ معذرت کتا، بلے انو دوبارہ جب آئی ءِ نام اتکا اور اے حلف برداری مراگش ءَ بھی بہر زرتا۔ اے اچو جو چوز کنگ بھی اور اے معذرت کنگ بوتا، بلے پدا کابینہ ءَ ہوار بوتگا، اے بابت ءَ شما چی گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ من شمئے منتوار آں کہ اے ایشو ءَ شما مار زو۔ ادا بچار یکے و اے چارینان توکا یک نامے چو مئے بلوچستان ءِ بلائیں قانون دان ءِ کنرانی صاحب ایں۔ جی۔ آئی چہ علاوہ ادا تو چارے، ادا بچار درو کیبنٹ ءَ بچار، ای درو شکار فیلو آں، ای ہر کس ای نزدیکی بیتا، ای گروپ ایں درو۔ اے آودا جوگیزئی ءَ بچار، اشاں بچار، اے درو ہما شکار پیلو زیرگ بیتگاں۔ ادا کس اے سوچ ءَ نہ انت کہ بلوچستان یک انچیں حالاتی تہا ایں، بلوچستان ءَ را چتو انچیں مردم بیاں ریلیف دات بکناں، اے سرمایہ صاف ستھرے الیکشن ءَ بکناں۔ جی۔ چیا بلوچستان ءَ اگاں اے الیکشن صاف ستھرا مہ بی و اے وڑیں کیبنٹ ءِ دستا بہ بی، منی اندازہ چیز گنتر و انی نگران سیٹ اپ بنتا، نگران توکا ادا آرڈر جاری بئیگیاں، حالانکہ ہچ جاگہ رولز نے کہ نگران سیٹ اپ ءِ توکا ادا نوکری جار دی جنگ بی، ادا آیانی آرڈر جاری کنگ باں۔ تو ما سمجھا بالکل نیایگیں کہ ای چونیں سیٹ اپ ءِ نوکیں اے آرگ بیتا و اشانا باقاعدہ ہما منصوبہ، ہما قدوسی حکومت ءَ است اتاں، آئے چہ بدتر چیز خرابتر روگیاں، انتظامی سسٹم بھی خرابتر روگئے۔ تو ایشی ءَ شری واجہ انی مئے گپ بیت نواب غوث بخش باروزئی صاحب ءِ گوما، جو کہ وت بھی نگران جیسے وزیر اعلیٰ بوتا، آئی ءِ گوشگ بوتا کہ مارا چانس دئیگ لوٹی۔ نہ، گپ ایشی چانس دئیگ لوٹی۔ ہمے باروزئی صاحب ءَ بگو تو بھی یک وزیر اعلیٰ اتکے، یک منسٹری نہ زو، ہمے 3 ماہ پہ خیر خیر ءَ گوازینتا، یک شریں الیکشنے کو، یک سسٹمے داشتے۔ ادا نی کیبنٹ ءَ را و مشیران ءَ بڑائینگ، انچیں انچیں مردمان ءَ آرگ، ایشی مردم ہما بباں کہ انی چہ 3 ماہ ءِ پروسسیں یا 4 ماہ ءِ پروسسیں، آ یک الیکشنے بکناں، آنی دگہ ذمہ داری تو انی ہمیچو اے ذمہ داریاں تقسیم کنے، دگہ الیکشن و دگہ دندا شروع باں۔ جی۔ واجہ گڑا شما سمجھے کہ اے کیبنٹ ءِ چیردستی ءَ صاف و پلگار الیکشنز بیت کناں؟ ما بچے امید، ما امید ءِ سرا اتیں، بلے لیکن ما چو ایشانی پروسس ءَ چو گندگا ایں، ہما سنگتی و ہما اسٹائل، ہما کوانیں مردمان آرگ، تو اے چیز ءَ ما، ہما سیاسی حوالے ءَ ما پولیٹیکل ورکر ایں، ما یک امیدے کہ وجہ نی بس ایں، اے طاقتور مخلوق سوچ بکن کہ بلوچستان ءَ گوں نی بس کنے، اے بلوچستان ءَ گوں نی لیب مکنے، اے لیب ءَ چہ نی گوستہ بلوچستان۔ جی۔ ادا ما مکران ءَ نشتگیں، ما گندگیں مخلوق ءِ معاشی صورتحال تو خراب ایں۔ جی۔ اے وہ یک، تو بلوچستان یک بارودے، اگاں ایشاں اے وڑ کو، اے ترقی خطرناک ایں۔ جی، باز باز منتوار حاجی صاحب۔ حاجی صاحب مئے گوما گپ و تران کنگ بوتا اور گوشگے کہ ہمے جو سنگتی بنیادانی سرا ادا پدا کیبنٹی بنائینگ بوتا اور دومی، جیسے نواب غوث بخش باروزئی صاحب گوما بھی گپ و تران بوتا، آئی ہمے گوشگ بوتا کہ مارا چانس دیگ لوٹی اور اگر اشانا جیسے اتھارٹیز دیگ بھی، بلکہ اے ڈیلیور بکننتی۔ ادا زوری گونڈی بریکے، بریک ءَ پد ما کائیں کراچی ءِ کے الیکٹرک ءِ سرا گپ ءُ تران کنیں اور یک نوکیں شمارا اپڈیٹے بگوشاں، یک اجکے گپے بگوشاں کہ پیپلز پارٹی جو استے آ کنگ ءَ احتجاج کے الیکٹرک ءِ خلاف۔ بریک زوریں۔ وش اتک کناں گلیں راج یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ ما چو گپ ءُ تران کتے پہلے بلوچستان ءِ کابینہ ءِ، نوں ما گپ ءُ تران کنیں کے الیکٹرک ءِ سرا جو کہ پورے جسے کراچی ءَ متاثر کتا، اوور بلنگ اور جو کہ ایکسٹرا ٹیکسز جسے آ کراچی ءِ مہلوک ءَ ادا کنگ کپگیاں۔ نوں ما گندیں کہ کراچی ءِ تاجر برادری ءَ بھی گوستگیں روچاں ءَ جو استے یک زہرشانی درشان کتا بوتا اور ہمے گوشتہ کہ غیر ضروری جو ٹیکس مئے سرا جنگ بوگ ءَ اے گرودار کنگ بہ بیاں۔ اے درو زہرشانی و ساری ءَ بھی بئیگ ءَ بوتگ ءُ لس مہلوک پہلا بھی زہرشانی کنگ ءَ بوتگ، تاجر برادری بھی جو استے ایشی سر توار چست کنگ ءَ بوتگ۔ نوں اجکے گپ ایشی کہ پیپلز پارٹی ءَ اعلان کتا کہ آ جو استے زہرشانی کنتے کے الیکٹرک ءِ اوور بلنگ ءِ سرا۔ انتہائی افسوس ءِ گپے کہ جب آ سرکار ءَ بوتگاں، آیانی دپانی سرا تالا لگتہ بوتگ، ما کدی اش نہ کتگی کہ آیاں بگوشاں کہ بھئی اے یا آنسریبل بکناں، جیسے کے الیکٹرک ءَ کہ پرچہ اچو غیر ضروری بلنگ کنگ بوگ ءَ اور لوڈ شیڈنگ اور جیسے اے دگہ مسائل مہلوک ءِ دیمپانی ہمودا کہ بل دینتی مردم، آئی ءَ بھی جستی ڈبل ڈبل بلز کائنتی، ہما مردم کہ اشانی گرودار کنگی بوتا کہ جو ہما بل ادا نہ کناں، آئی ءِ بجائے ہمایانی سر کہ بل ادا کناں، آیانی سر ءَ بار لڈگ بوگ ءَ۔ کے الیکٹرک ما گندے یک منوپلی، آئی سبب ءَ جو استے کراچی عوام باز پریشانی۔ کراچی جو عوام ہے آ اے دگہ شہرانی انو ما گندے کہ جو لیسکو استے، کیسکو استے، آیانی واسطہ پدا بھی مردم توار چست کننت، لیکن ادا جو استے آیاں جو استے حکومتانی انڈر کاینت۔ لیکن جو کے الیکٹرک ہے آ پرائیویٹ ہے اور آ مہلوک ءَ دوئیں دستاں چہ لٹ و پل کنگ ءَ۔ انو سوال ایشی کہ سرکار ءِ توکا جب بوتا پیپلز پارٹی تب پرچا آئی ءَ کے الیکٹرک ءِ خلاف جو استے پراپر ایکشن نہ زورتا؟ انو چی ضرورت ہے کہ جب آئی ایر اتکا سرکار ءَ چہ، نو نگران کیئر ٹیکر سرکار اتکا، نو آ اشی زہرشانی کنا اعلان کنگ ءَ۔ مارا جوائن کتا مئے پروگرام ءَ صدر پریس کلب کراچی جو استے سعید سربازی صاحب، آئی ءِ گوما گپ و تران کنیں، آئی ءِ کمو جو استے واسٹ نالج استے اور آئی ءِ ما موقف ءَ زوریں کہ انو جو پیپلز پارٹی احتجاج کنگے، آیا واقعی جمہوریت ءِ جو ٹھیکیدار آں، جو جمہوری ٹھیکیداری ءِ سرا جو استے ووٹ زورنتے، آیانا واقعی عوام ءِ درد پیرے یا ادا پوائنٹ سکورنگ بیگے؟ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز باز منتوار شما وتی قیمتی وقت مارا داتے۔ سربازی صاحب، شما چی سمجھے جو انو سرکار چو ایر اتکا پیپلز پارٹی سندھ سرکار یل داتا، نگران کیئر ٹیکر سرکارا جو استے ذمہ داری زرتگاں، نو اعلان کنگے کہ ما جو استے کے الیکٹرک کے خلاف، اوور بلنگ کے خلاف جو استے زہرشانی درشان کنیں۔ اے احتجاج شما چون گندے؟ اے احتجاج چی کہ اگر میں بچارے کہ ہمیں مینڈیٹ جو ہمیں ایشوز جماعت اسلامی ءَ چست کتگاں، گڑا پیپلز پارٹی ءَ گوشتگ اے بے بنے جو استے زہرشانی درشان کنگے، عوام ءَ تکلیف دیگے۔ نو اے احتجاج ءِ چی ضرورت ہے؟ بانک، باز اہمیں مسئلہ سرا تو جو استے پروگرام کنگے اور وشا کریڈٹ روگ لوٹی۔ دومی گپ ایشی کہ پاکستان پیپلز پارٹی، صرف پاکستان پیپلز پارٹی نہ، ہر پارٹی جب اقتدارا ال دا اور اپوزیشن ءِ توکا کئے یا نندی، آئی ءِ جو پالیسیز ہستاں بالکل چینج باں۔ جی۔ جہاں تک تعلق ہے کے الیکٹرک ہے، یک چیزے من شمارا گوش گزار یا کنگ لوٹاں کہ کے الیکٹرک جو ہستے، خبر بیگ لوٹی کہ آئی ڈنے انویسٹمنٹ ہے، خاص کر عرب جو مئی کنٹریز ہاں، آیانی انویسٹمنٹ ہے آئی توکا۔ اور مستریں اور دلچسپیں گپ ایشی کہ سندھ حکومت پیپلز پارٹی حکومت بیتا اور سندھ ءِ تہا پیپلز پارٹی ءِ سندھ حکومت ءِ یک بھی نمائندہ کے الیکٹرک ءِ بورڈ ءِ ممبر نہ بیتا۔ اے باز بلکہ عوام مردمانا خبر نہ ہے۔ آئی ءِ ایون جو استے بزنس مین زبیر موتی والا آئی ءِ بورڈ ءِ ممبر ہستاں، لیکن پاکستان پیپلز پارٹی جو سندھ حکومت بیتا، آئی ءِ یک مردمے بھی بورڈ ممبر نہ بیتا۔ تو گوشگ ءِ گپ ایش کہ کے الیکٹرک پاکستان ءِ جو آئین ءِ یا جو پاکستان ءِ جو ایگریمنٹ ءِ، آ جو استے کے الیکٹرک ءِ پابند نہ، کوئی بھی حکومت ءِ بہ، چاہے آ پیپلز پارٹی ءِ بھی، نون لیگ ءِ بھی، کے الیکٹرک ہمینچو کہ پاورفل ءِ ہاتی ءِ، آئی ءِ تو انچو بسند کہ ایسٹ انڈیا کمپنی اگر شما نام اشکتا، آ ایسٹ انڈیا کمپنی استے، آئی ءِ جو ایگریمنٹ استا۔ سربازی صاحب، گڑا انو ایسٹ انڈیا کمپنی خلاف چون پاد اتکا پیپلز پارٹی؟ پیپلز پارٹی ہما گین کنگ لوٹگ ءِ، ظاہر ہے پولیٹیکل ایشوز استا نا، پیپلز پارٹی ءِ گونا جو استے ہما مخلوق ءَ خبر ہے یا ہما مردم ٹیکنیکل ہے آ چیزاں نہ زان، آئی ءَ خبر بیگ لوٹی کہ ظاہر ہے، لیکن یہ چیز بیگ لوٹی اگر 18ویں ترمیم بیتا اور کے الیکٹرک جو استے پیپلز پارٹی ءِ باید سندھ حکومت ءِ کوئی ممبر بیتے یا سندھ حکومت ءَ ہما ٹائم بقول شمی کہ پروٹیسٹ کنگ لوٹتگا، لیکن انی جو استے گپ جنگ ءِ، تو آئی ءِ مقصد ایش کہ آ چہ مخلوق ءَ ادا عوام ءَ ریئلٹی خبر نے، گراؤنڈ ریئلٹی عوام ءِ کرا ہچ بھی نہیں۔ عوام جو استے صرف اور صرف ہما جو استے نعرہانی دمبا رو اور عوام ءَ جو استے شعور، پولیٹیکل جو شعور بیگ لوٹی آ بالکل نیست ہے۔ آئی ءِ بنیادی وجہ ایش کہ آ سیاسی پارٹی چاہے کسے بھی بھی، چاہے پیپلز پارٹی بھی بھی، چاہے کوئی بھی پارٹی بھی بھی، آ عوام ءِ سینٹیمنٹ ءَ چہ لیب کنتے۔ جی، سربازی صاحب، گڑا ادا شما گندے جماعت اسلامیہ بھی باز ڈاؤ شور ہمے سرئی کتا اور موسٹلی جب ریفرنڈم بھی گپ کو جماعت اسلامی آ بھی فیل بو، گڑا شما سمجھے مہلوک نو انچو ہمیچو بے وقوف ہستے کہ انوگے جو احتجاج کنا آئیے سرا بیایا بوشتا؟ بچار جماعت اسلامی یک تو پولیٹیکل پارٹی ہے، مطلب آئیے پورا پاکستان ءِ توکا نہ ممبرز ہچو ہستاں، نہ جو ہستے آئی ءِ کوئی مینڈیٹ یا عوام ءِ۔ لیکن انی اگر تو گپا بزیرے، جب اے عوام تاجر دراتکگ اتاں، فیڈرل حکومت ءَ چے کوزی؟ جی۔ فیڈرل حکومت ءَ سہ روچ کیبنٹ ءِ اجلاس بیگ ءَ، انگا تک آ ڈیسیشن زیرگ ءَ خبر نہ پڑگ ءَ کہ چی بیگ ءَ، چیا I am F اور ورلڈ بینک ءِ تحت ایک جو استے پیسہ بڑھائینگ بوتگاں اور آئی ءِ توکا جو استے چارا باقاعدہ ایک ایگریمنٹ کتا، آ ایگریمنٹ ءِ تحت جو استے اے درو چیز بڑھائگ بوتگاں۔ جی۔ انی ما گوشے پیپلز پارٹی ءِ بھی حکومت نے، جماعت اسلامی بھی نے، نون لیگ بھی نے، آیا اے کیئر ٹیکر گورنمنٹ سہ روچے نشتا؟ چیا انگا تک فیصلہ انڈیسائیڈڈ ہے۔ پرچے انڈیسائیڈڈ ہے؟ آئی وجہ بنیادی ایش کہ شانی کرا مینڈیٹ ہی نہیں۔ جی۔ کہ آ جو کے الیکٹرک کے خلاف جو چیز ہستاں یا پروٹیسٹ ہستاں، آیا جو استے کٹ بکنا الیکٹریسٹی ریٹ ہے، کتی نہ کنا۔ اے ایگریمنٹ ہے۔ سربازی صاحب، گڑا کے الیکٹرک کیا جواب دے؟ کے الیکٹرک جو استے ہما جو انویسٹمنٹ، جو فورن انویسٹر ہاں، آ اے ملک ءِ توکا کایاں اور ترا بھی خبر ہے، منا بھی خبر ہے، یا کیا جواب دے۔ جی۔ آیانی ایگریمنٹ کئی گنا بیتا، درو مخلوق ءَ خبر ہے کہ جو استے آ پولیٹیکل پارٹیز ءِ کوئی حیثیت ہی نہیں ہے۔ جی۔ گڑا اے مونوپولی کدی بھی اینڈ نہ بیتی سربازی صاحب؟ نہ، مونوپولی تو جو استے ہما شرطا اینڈ بی جب تئی ملک اسٹیبل بی، تئی اکانومی اسٹیبل بی اور مور اینڈ مور کمپنیز تو پرائیویٹ تو بیارے مارکیٹ ءِ توکا۔ جی۔ انی یکے کے الیکٹرک کے اجارہ داری ہے، مونوپولی ہے، یہ پرائیویٹائزیشن چون بیتا، یہ سرا باقاعدہ ٹروتھ کمیشن لوٹائنگ بیگ لوٹی اور ٹروتھ کمیشن بتا کہ شی پرچے پرائیویٹائز کنگ بیتا اور شی جو استے یک، اگر شما دگہ ملکانا بروئے بچارے، ایون ایران ءَ بچارے، جو اچو سینکشن ءَ، اچو سینکشن ءِ باوجود بھی ایران ءِ توکا گاؤں دیہاتاں کوہانی سرا بھی لیٹ ءَ آئی ءَ سروائیو کتا، لیکن چیئے کہ اودا لیڈر، اچو شما گپ جا، پولیٹیکل کرپشن نے، کرپشن نے، اور کرپشن ءِ جو پیسہ استاں ڈنا نہ رواں۔ آ پاکستان ءِ توکا ہی اگر کہہ لو فرض بکن ما گوشے بھئی چو کرپشن کنگا ہے، چو کرپشن و کنے، لیکن مخلوق ءَ تو بینیفٹ بدیے نا۔ جی۔ تو جب تک یہ مونوپولی ہما صورت ختم بی کہ زیادہ سے زیادہ کمپنی بیایاں اور زیادہ سے زیادہ کمپنی وتی جو استے ادا بڈ ءَ بدیاں، پدا مردمان ءَ ریلیف ملت کن۔ سربازی صاحب، بلے ما انوں گندی کہ عوام ءِ توکا باز غم و غصہ ءَ، انوں گندی تاجر برادری ءَ بھی جو استے یک ترندی زہرشانی درشان کتا بوتا، بورڈ بیسن ادا تین تلوار ءَ بھی ما بگندے۔ گڑا شما گندی کہ تاجر برادری ادا یک کردارے ادا کت کن اور عدلیہ ادا کردارے ادا کت کن؟ انا، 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 تاجر برادری جو استے، اے جو پروٹیسٹ کنگا بیتگاں، اے تاجر برادری ءَ نا ما زانیں، شما زاناں۔ اے کسانیں، کسانیں، کسانیں دکانداراں جو ہے نا وتی تنظیم بنائینتگاں اور ہمیشہ شما دیستا ایم کیو ایم ءِ دورہ بھی شانا جو استے اسٹرائیک کنینتا، دکان بند کنینتگاں، اے ہما تاجراں۔ جی۔ تاجر کئے ادا؟ ایف پی سی سی آئی ءِ ممبرے، کے سی سی آئی ءِ ممبرے، کراچی چیمبر ءِ ممبرے، فیڈریشن آف پاکستان، آ جب تک لائحہ عمل مہ بنائے نا، آ سطح ءَ بزنس مین میایاں، تو ادا جو استے ہچ بیت نہ کنت۔ تو آ یک مشترکہ پلیٹ فارم بہ بیگ لوٹی، پولیٹیکل، درو پولیٹیکل پارٹیز بشمول مزدور، لیبر اور اے جو بزنس مین آں، اے جو استے یک پیج سرا بیایاں اور مشترکہ جدوجہد بکناں یک پوائنٹ ایجنڈے سرا۔ تو ما سمجھاں کہ چیزے بیت کاں، باقی اے کسانیں تاجراں شانا باندا شٹ اپ کال ملی، چی خاموش ما نندا۔ نی بچار ما دیما چارے کہ نی دیما یہ چے چون سسٹین کنا۔ جماعت اسلامیہ بھی ایک اسٹرائیک کال داتا جمعہ، دگہ تاجر بھی گوشگا ما احتجاج کنگا ایں، لیکن یہ چے فالو اپ بیگ لوٹی، یہ کنٹینیوس بیگ لوٹی نا۔ اے کنٹینیوس ما نگند، منا نہ لگی کہ کنٹینیو بکنا، اے فزل آؤٹ کنا۔ شانا برزا چہ کوئی کال ہے کہ کسی چیزے تو اے جو استے خاموش با نندا۔ پتہ ہے دیکھیں کوئی سربازی صاحب، شما مشترکہ ایفرٹ سے گپ کنگے تھی۔ اگر ما لاہور ءَ بھی بچارے اور اے دگہ پنجاب ءَ بھی بچارے، آودا بھی مہلوک جیسے بلاں نہ سوچگیاں اور ہمیں گوشگیاں کہ ما بل ادا نہ کنیں نوں۔ اور ادا ما گندے کہ سپریم کورٹ ءَ بھی جیسے نوں لمٹ ہے، آئی ءَ بھی سو موٹو ایکشن زورگ بیت نہ کن کہ مہلوک ءِ سرا اچو یک نیمگا مہنگائی اور دومی نیمگا اچو اوور بلنگ بیگئی۔ چار دو چیزاں ادا نا، ادا گراؤنڈ ریئلٹی ایشے کہ جب کے الیکٹرک کے کرا تو ہمینچو پروٹیسٹ بیتگاں یا گپ بیتگاں، تو کے الیکٹرک کے کرا یک جواز ہے استے کہ ادا مردم بل بھی پر نہ کنا۔ یک الگ ایشو ہے، ریٹانی یک الگ ایشو ہے۔ انی اصلا جو یہ تاجر چلینگا ہے، عوام و مارا گندگ نہیں آئے گا یہ گنا۔ جی ہو۔ یہ تاجر صرف چلینگا ہے، آئی وجہ سے کمرشل ریٹ ہے نا بڑھائنتگا۔ ہاں۔ ریٹ بڑھائنتگا، لیکن اما بچار چی ایک میکانزم دیگ لوٹی۔ ما مختلف جاگہاں ما شتا تقریر کتا، اودا ما ہمے گپ جتا کہ باندا اے جو پولرائزیشن ہے عوام درمیان اور جو کے الیکٹرک کے جو بیگ ہے، ادا پولیٹیکل پارٹی یک میکانزم بہ بنائنا کہ آ جو غریب مردم ہے، آ جو آئی جو بلانا، آئی لوگا توکا دو کمرے ہیں یا سہ کمرے ہیں اور ہمچو ہائی ریٹ بجلی بڑھگ ہے اور پدا دومی نیمگا آ مردم بل بھی پر نہ کنگ ءَ جو یک ڈیفالٹر ءِ صورت حال ءَ روگ ءَ، آئی ءِ توکا بھی یک جو استے ماز مزنیں، ما سمجھا انارکی صورت حال پیدا بھی ہے کہ ملک ءِ توکا جو معاشی اور پاورٹی اور انفلیشن ہمچو بڑھگ ءَ کہ مردم بل بھی پر کت نہ کنگ ءَ، لیکن آئی ءِ میکانزم سیاسی پارٹی باید بکنا کہ اگر I am F اور ورلڈ بینک ءِ کوئی شرائط ہستا، لیکن ادا عوام ءَ سبسڈی بھی دیا نا، بجائے کہ الیکٹرک کا سبسڈی دیگ ءِ واسطہ عوام ءَ سبسڈی بھی دیا اور عوام ءِ بلانی توکا کوئی اچھے جو استے ہے نا لون بھی دیا، یعنی قسط اچھو نارمل بکنا تاکہ آ ریلیف حاصل بکنا۔ جی۔ لیکن ادا ما گندگا ہے کہ بالکل جو استے پولیٹیکل پارٹیزانی بھی ما کردار ءَ گندگا ہے کہ پولیٹیکل پارٹیز بھی بے بس ہیں۔ آئینی کرا پاور ہی نہیں کہ جو استے یہ چیزاں نہ بکنا۔ جی۔ سربازی صاحب، ادا من لاسٹ کوسچن شمارا جست کنگ لوٹے کہ جو پیپلز پارٹی آ جو انو زہرشانی گپ کنگے، شما سمجھی کہ عوام اے جو شو، اسٹیج شو اے جو سیل کنگے کوشش کنگے، انڈورس کنگے کوشش کنگے، عوام ایشی خرید کن؟ ان عوام بچار انی عوام کسے بھی اگر عوام گپا جاں، عوام چیزاں جاں تو عوام آئیے گنا رو۔ عوام انی جو استے عوام پریشان ہے، عوام پیسہ تنخواہ اچو نئے، اچو بل پیدا کا۔ بالکل۔ اور دومی خبر ایشے کہ عوام ظاہر ہے کہ چے کت کا اگر پیپلز پارٹی اے دورے توکا، ظاہر ہے پیپلز پارٹی جو استے یک سلوگن دانا، آ سلوگن ءِ توکا ایشے کہ آ گپ جنگ ءَ کہ بھئی اے چیز بیگ، لیکن ہما شما گپ جا کہ آئی ءِ دورہ چے بیتا تو آ بے بس ہے۔ کوئی ما ہما گپاں جنا کہ تمام پولیٹیکل پارٹیز ادا جو استے مشترکہ جدوجہد لوٹی، ہما جو حاکم وقت آں یا ریاست استے، جی۔ آ ریاست جو استے ایک فیصلے بکا کہ عوام اگر ندا بچا شاید چی بھی بدحالی بھی، جی۔ مردم بل پر نہ کنا۔ اور پدا جو استے وائلنس بھی، مردم روڈانی سرا کایاں، روڈا بلاک کنا، پبلک جی۔ پریشان بھی، ٹریفک جام بھی، اور اچو، اور خاص کر تو دو سہ علاقے مردم مسلسل پروٹیسٹ کنگا بیتنا، خاص کر لیاری ہے، ملیر ہے، جی، ماری یا پورے مختلف علاقے نہیں۔ جی، باز باز منتوار۔ سعید سربازی صاحب مئے گوما گپ و تران کنگا بوتا اور آئی ہمے گوشگ بوتا کہ سندھ سرکار جو استے انو یک پوائنٹ سکورنگ، یک شوئے کنگے، ہمے وے سمجھے کہ لیکن مہلوک بھی انو کم و باز جو استے معلومات اور ادھر چیز داری اور آئی ہمے گوشتے کہ نو تقدیر کراچی ہے، ہمے کے الیکٹرک ہے، پرچہ کہ جو انٹرنیشنل انویسٹمنٹ ہے آ انوالو ہے کے الیکٹرک ہے توکا اور آئی یک دگہ انکشافی بھی کو کہ سندھ حکومت ءِ کوئی بھی بورڈ ممبر اے بورڈ ءِ توکا شامل نہ، ہما کہ مزنی مزنی فیصلہ زورنت اور جو عوام ءَ چی ریلیف رسی اور چی عوام ءَ ریلیف نہ رسی، ایشی ءِ ڈیسیژن میکنگ ءِ توکا سرکار ءِ مردم ءِ کوئی بھی جیسے ممبر موجود نہیں۔ ما گپ و تران کتے دو مختلف جتائیں جتائیں جیسے ٹاپکس، یکے بلوچستان اور یکے جیسے کراچی ءِ بابتا۔ شما نوں مئے پروگرام ءِ جیسے وہد بوتا ہلاس، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدیے اجازت۔ اللہ میارے۔